السلام عليكم متابعي الكرام. مرحبا بكم بعد غياب، نعتذر عليه هذا الغياب لظروف ما. اليوم رايحين نشوفوا ترجمة تاع حوار اللي راهو جاي في بروجي 3 سيكونس 2 qu'est-ce qu'une catastrophe naturelle. Donc on commence par la séquence 2. Le titre تاعها c'est une inondation. إنه فيضان. La maîtresse, regardez ces photos, que s'est-il passé? المعلمة, انظروا إلى هذه الصور, ماذا حدث? Massinissa, il a plu sans arrêt, c'est ça? Massinissa, لقد أمطرت بدون توقف, هل هذا صحيح؟ Amira, ah oui, regarde. L'eau a inondé les quartiers et les maisons. أميرة نعم انظر الماء قد غمر كل الأحياء والمنازل. La maîtresse, eh bien c'est une inondation. حسنا إنه فيضان. ياسين, et que faire pendant l'inondation? وماذا نفعل أثناء الفيضان؟ La maîtresse, par exemple, couper l'eau et l'électricité. مثلا اقطعوا الماء والكهرباء. Massinissa, je sors de la maison. Massinissa, هل أخرج من المنزل? La maîtresse, non, restez à la maison. Mais il faut boucher les dessous de portes. المعلمة, لا, عليكم أن تمكثوا في البيت, لكن عليكم أن تسدوا ما تحت الأبواب. Massinissa, est-ce que je monte au premier étage? Massinissa, هل أصعد إلى الطابق الأعلى أو الطابق الأول؟ La maîtresse, oui, et appelez les pompiers pour vous aider. نعم, واتصلوا بالرجال الحماية المدنية لكي يساعدونكم. Ils organisent les secours. هم يرتبون لكم كل الإسعافات والمساعدات. Amira, je bouche les coins des fenêtres. أسد زوايا النوافذ. C'est plus sûr. هذا بالفعل. La maîtresse, c'est une bonne idée, إنها فكرة جيدة. Mais attention, il ne faut jamais allumer l'électricité. لكن انتبهوا, عليكم ألا تشعلوا الكهرباء. Quand le sol est humide, لما تكون الأرض مبللة. Alors, دوكا جي شوازي هذه الاكتيفيتي اللي تنفعكم في هي اكتيفيتي دلوغال, عندها علاقة مع لو ديالوج اللي كنت نترجم فيه. réécoute le dialogue puis dis la bonne réponse. أعد الاستماع إلى الحوار ثم أعطي الإجابة الصحيحة. Qu'est-ce qu'il faut faire pendant l'inondation? ماذا يجب علينا أن نفعل أثناء الفيضان؟ هنا qu'est-ce qu'on doit faire? On va choisir la bonne réponse. عندنا A, B, C, D. Sortir de la maison, boucher les dessous de portes, ouvrir les fenêtres, allumer l'électricité. هنا la bonne réponse هي boucher les dessous de portes. هذه الإجابة هذه راهي في الحوار اللي كنت نترجم فيه. روحوا الآن هذه عندنا l'activité numéro 4. Réécoute le dialogue pour répondre. Qui faut-il appeler pendant l'inondation? هنا هذه la partie الأولى تاع la question هذه, يعني من هم الأشخاص الذين علينا أن نتصل بهم أثناء الفيضان. نوريكم la réponse في التكست. هنا جو بريفير يعني الاب ولا الام كي يكون يتبع في وليدو, ماشي هو يعطي له لا ريبونس, يخلي الابن يعطي له اون شونس, يعني يبحث على لا ريبونس بعد ما يسمع لو ديالوج, يسمعوا له بيان يخليه يتبعوا معاه عن طريق القراءه ولا ما يهمش. المهم الطفل لازم هو يصيب الاجابه. هنا هاي لكم لا ريبونس.
la maîtresse. Et oui, et appelez les pompiers pour vous aider. Et appelez les pompiers pour vous aider. هذه هي la réponse juste. شوفوا هنا la deuxième partie تاع la question. Que font-ils؟ هنا هذا il avec s يعود على هذو les pompiers. يعني ماذا يفعل هؤلاء الرجال الحماية المدنية، يعني شو العمل اللي يقوموا به. هنا حبيت نبازي على لو فيرب فيغ. هنا الدراري لازم يعرفوا بلي هذا هو لو فيرب فيغ. هنا على راهو هكذايا فون باسكو راهم كونجوغي مع il avec s. نشوفوا لا ريبونس في لو ديالوج تاعنا. هاي ليك لا ريبونس تاع لا دوزيام بارتي. ils organisent les secours. يعني هادو لي بومبيي رجال الحماية المدنية ينظمون إجراءات النجدة. alors دوكا نشوفوا عندنا لا كيستيون بي. que ne faut-il pas faire quand le sol est humide؟ هنا يعني ماذا يجب علينا ألا نفعل لما تكون الأرض مبللة. نشوفوا لا ريبونس في الحوار تاعنا. La réponse: il ne faut jamais allumer l'électricité quand le sol est humide. علينا ألا نشعل الكهرباء لما تكون الأرض مبللة. إذا هذا ما لدي في نهار اليوم. نتمنى أنه هذه لا فيديو تكون نفعتكم، يعني تكون مليئة بالفائدة لأولادنا. أستودعكم الله والسلام عليكم.